كملي في الناغسة تيلي لا كذيوث نتمطوث تم خالفت ذا مذيان تلاوين دي بوين إيسا يديرنا الفهامة ترفقع لا كنت موسنيا إثمتي التشمعث ماشي ثرقا كنا ذوالين وياض لمعنى ثرقرق وستموسنينس ستفاثيس توالين وياض مقرث ذي العمر مقر الشانيس لمعنى ورجيني ثسمغار إيمانيس تزقاث لا ثقارق لين ذا يا المرد في ثغريا إيكراون نتموسنيا لاكو تيخليا ذيك فردان نتذوكلي هزول مسا الخير مرا في اللون مرحبا يسونا غار ثمليلي ثقيا أردي لينا ساقيا بالدمع لاكو ذمسا الجوهر أمحيز هزول العسلامة مرحبا يسون ثاني ميرس ميزي دارون فرحة غطاس تنبيرت نكون فرحنا طاسي من ولا لي غاسنقكم حملة غاين نفقد يعجبني الحال زمير غالا مني غلا كمي عزر بيعطيكم صحة مساء محيز تنميرت تم قران تسجيا النغد ماشي يوكني مدن سولا يوكني غاد مسلاي غافية ضما كني نوخ نومية يلتي كنت مراك مد نعرض يوكني هاد المسلاي غافكرة التمثال جلس نغد المسلاي غافية لمعنى اسجيا ادن المسلاي في اللام لأن الحملة غلط تضرب في الليل ماني لانتيك والدين ثمغريوك السفري والبرا هكا المسلاي غافو مشواري نم ذوين يتخذ مض ذي ادن الزوير استمزي المساء الجهرة محيز يدي لن تمزي نم ذي ثوريث ميمون ذي قاثياني ادن فذوسينا ولا نكني يما نتوريث ميمون أصرف معمر بابا ناس لاروى زيتي تفخاق سي ثمورث خاطر بابا كان ناس ذي الصغر ذي سكوهراس ذي مشروحة دونك تروحوا ثمورث ما هذه لي فاكونس تشغل دور ثمورث تقيم سكوهراس قيم جوسكا 8 سنين. يعني الميزة سكوسن 1938 أميك؟ الميزة 1938 نكي جو مدينيغ كي je suis né en 1928 قيمة jusqu'en 1936 jusqu'en 1936 أماني الصح ثمورتني تسوحاش الدشرة ولاش c'était la brousse, c'était isolé. Les chioches, ce qu'on appelait les instituteurs indigènes, سنسكننا ثمذين سنسكننا مكان الهان شقانتن أرثمورا. ونا يغال سندقبل خاطر سنتيمون دو جوستيس خاطر غرانا ميروميان تيكوري فنتن سنشطر مي أرومي يحكم لانديجين وليسوارا. إذا نكي نشفيق بابا إني لا يتسناغ نسى لي انسبكتور ينس خاطر يقرص son inspecteur il était français بابا يفيث تسناغن وقال سي زيشني دي قيمة كي لا ريفولت فيا بلان جوستيس فوالا ثغرات ديال يوث انت اللي ثما سامحي زيد تلاوين ورغاران تاع تصدي في الوقت اني لا الراشي لاند بابي الصغار ديال سكوراس يسا لا راش لا نكذ ولد ما يقارن غرس مي ولاش راش ثلاث نتمورس خاطر مازال رفاقنا الفايده نتمورس الفايده القرايه سيتي ان كوان بيردو سيتي فريمون لا بوس فوالا Après, en 1936, je connais chez Baba un poste dans un village de la colonisation, à Borj-el-Kifan. Et avant, ça s'appelait Fort-de-l'Eau. Milliard des mours, parce que c'était uniquement la langue. Mais il n'y avait pas d'échange, il y avait des frontières. ما من ينزيش يروحوا يتموسوا رابن ça veut dire يروح كان أم الغربة يروح هذا يخدم غرس رابن ميثورة داين الحدود داين لين يا با دو بروبليم دونك ملي تقشيش مشطوح ولا شو ذا رابن
وين كسن قنور وين كسن الغمان مي تروح أبوغ الكيفان أفغدلو المسني كان يشتغل شو ديال روميان لا عمر صغير خاطر نقي لا كان دي ثمورت لا كان دي ثمورت et donc c'était en 1936 c'était un village de pieds noirs les habitants نينا ناس كان غدارة الصغار جاونا مي الوقت ني il y avait l'école indigène elle arrache نتمورتنا et les pieds noirs. C'est, je crois, en 1942 qu'ils ont fait le mélange des classes. Et à l'époque, nous روميان زافن أنا سميش نسخلط روميان دارفن عرفن غداو انتليشين صغير لو غاسيسم مشي يقلا الوقت ني معني الحمد لله بابا بود مكانيس ولا صغار كاين لها ولا تقدر مدن et puis après ولاش il y a plus de problème قبل انت ما قلت راه ما مين لا توليرانس هكا إيمي ذينيت ذاكي في مدينة الجزائر يكمل القراية ينم alors en 1936 je suis à l'école primaire française et romienne الوقت اللي ولت ما ثقار على يوث كان يقلان تقبيليت يقارن ولاش dans la colonisation ولاش ثلاث الجزائر ما هادي بغي غنفهم غدا شو زاكلو ثلاث من المزنكي قال غاس سوغ اون كلاس 80 بوراش بي نوار على يوث كانت تجزائري encore parce que باباس يولى الفايدة للقراية مولاش ثورة ما بغى غاس نملا شو ثيللي سنتزيكنا لي فوتوني نقا يكتر تولاش الجزائر تنا وين الصح وين الصح دونك ماني الحق من ياسين شمال لكولا كيروميين SADER, après le certificat d'études, après SADER, le brevet, c'est les Huncheres Soqami le courage, Naïd El Hakin Esqadmed et tout, c'est marqué au concours d'école normale en 1945. En 1945, en 1945, c'est un repère historique. زي شوق تعمدنا نغرطاس نالي وإذ كان نقيم وبعد ليشال مي ابخي مي لي زيفينمون ديسيتيف اللي شويه ثبوله pour les Algériens. Donc j'aimerais تروح faire des études de pharmacie, de docteur, mais c'est les moyens. Et كاينش SADER le concours l'école normale de formation des enseignants. Des enseignants. De 1945 à 1949. C'était la période de la guerre, l'ours de guerre. En 1949, comme j'étais bien classée, صحيد un cours complémentaire. C'est-à-dire ماشي مشروح de l'école primaire, mais comme le collège, tout là. Donc, les 6e, les 5e, les 4e, les 3e. Première année moyenne, deuxième année moyenne. Mais le وقت ماشي كانت إلا تروميتي نصغراي وفي l'histoire, de la géographie, du dessin, de la musique. ولذنك ميديف كان لو بوستني أثنية مدن كفران سمي ثارة تتخرجونا. C'est ça le problème. يعني أنا كنسي ضراني بابا مي يغالي يضراني وليش كيف الوقت اللي دونك الحق ولا أين يخدم يعجبني ماني كيني غاس صغرا ياخذوا الناس خدمة غاطاس لا كولتور. On faisait des ballets, on faisait des danses, on faisait des chorales. ومن مدن par الخدمة يخدمها. إمرني بواشكن نقوم كن لا كوريغرافي مبالي ولا يكثي مثلا روح أنت تصغر أنت أذياون أنت كذا تشوح الدواء. دونك الوقت اللي دونك صغرى دينا de 1949
à 1960. 1960. En 1960, on a déménagé. Khater El Ghazaoui venait d'être nommé inspecteur. Il y a un poste d'inspecteur d'académie à Médéa. Donc de 60 à 62, on est là à Médéa. Il y a جوار الحال ديال الوقت ني اسكواش ني مزوالو تقيم على السكرتاريا بورغازيو البيرو ماني ديك الكواغا ذاك نحمل غير حمل غير الصغرى de 61 à 62 j'ai fait un poste d'enseignement mais je suis tombée au lycée de Médéa sur une classe de franco-musulmans. Les franco-musulmans bilingues, français, arabe. J'ai donné une classe qui était cultivée vraiment. Le candidat كملك والله ثمرنا ترفض قروس. من بعد الاستقلال مساء محيز. Alors en 1962 Chfir, on était sur le balcon de l'école où on habitait. On a vu défiler le premier bataillon de la Hélène. Le candidat de l'Farh Bouchen, les combattants venaient défiler et tout. Et l'indépendance, وين حضرنا لها وزرنا هذا شو الفرح نيا مقرن نبوتي اللي عطاس يموتن عطاس تاب عطاس 7 سنين الذي ميديا نروح نصب دول الجزائر لو كان دات ولي طوموبيلات لي كاميونات اي بي دوني سيكل فرفر دو درابو يكشفون لي درابو ما عندنا ذاك الوقت الحراش ولا الزهوه مقران ونوري السنه الوقت الني ولي ولا شما يعني تصور ان الفرحه مقراني ديقي من ذوك ولا غير مارساكيا كوسني الاستقلال خاطر الوقت الني لو كان داميني ثمورس كامل تبدد تبغى تبنو ثمورس والله الوقت الني وحد خاطر مي روحنا روميا نرد جانا شما لي ستركتور كولونيال غلين تياك ولاش البنكات واش لاكول والاغرباز ولاش هذا قلان داين كان نحمل تمورسنا نبغى نخدم ماني ياكل الفايده ني مي تيشم البوليتيك نفشل وقت صح نفشل كاعطاس يعني نفشل باسكو متي ونبنى في مشاكل في الله ونبنى كنا تيلي مثلا حيت كيما كذو ورقازيم يميرن كيم ذي الجيل اللي غا امزوارو يقرف تاعكم في القرايه يوكنا الصغرن ثروان تمورث ما كان يتبول زير الاستقلال غاسكن نبغات هموس تنجح نبغات هموس ترفض تدرس ما تولي الأكاديمي ولاش الوقت ني الأكاديمي والله الشيخ لاكل تسكنا غير شرديين سامير لي كارتابل نكني لا يتخلصن لي زونسينيون يعني كل ناس نتاكن شهريا نسن صيفاس ننسن سلا لامان نحمل تمورتنا ولاش الخدا ولاش مهامين غير ني با ليدي دو فولي إيمان تلي تصغرايض ولا تكمينيا؟ كمل ضيمانة تصغرايض. أمي. من بعد الاستقلال. أبخي صغرا سكواش دي حضرة سكوا صغرا شون مانوفر au lycée l'Idrissi. Après بدلار pour les problèmes de transport avec Araoui au lycée Omar Hassim. Et après au lycée Sainte-Élisabeth. Ex-Sainte-Élisabeth, le lycée Zineb Oumel Massakin au Télémli. Et les 6 derniers mois, avant la retraite, Saror dans un institut de technologie de Benakloun. En réalité, Zafi des Bouin, avec le parti unique, avec l'arabisation, au fur des manéos avec 5 classes. 5 classes de 2 heures, 3 heures. وزميلات خدمت 5 كلاس كتاز اللي تروح تعاود ذكا
يبغى شاي غكن ثلا يوث تقشيش كان يماس طلمانيت باباس الجزائري était insolente مي دارت خدمة ثري مانيس الا نسا تيكسنن الا ناس يبغى شكن زافية لا était insolente فكي غسابقة أرثورة ورتسوغ فكي غسابقة إس قصد تخرج دي غاس ماشي ذي الخدمينو ماشي ذنك سي كوم سا كو جي بري ما روتريت كسباس 1983 83 يعني تصغرض بلا ما نسدد ايني تصغرض اقبل 62 سي 62 ألميذ 83 تحميني ذي لا كل دايري ذي لا كل انت مرثنا بيان سور 10 سنين الصغرى ذي الوقت وزقلو الاستعمار 10 سنين مي ابارتيغ 62 اللي كانت الجزائريين يفرحوا صغير ما يفرحن ورشني ما ولين الجزائريين الصغار سيتي فريمون وهمن مادام محيز ذوك مشواراكي تحضروض امشي نبدا يعني امشي نسرس تاويلات مزوره لا لاني مزوره ذا الاختيار ذا تخدم الجزائر ولكن الا كل ان بغات نخدم ذي ثمورتنا تحضروض يبدل ذا ديلان ديك سكواسنا 70 امشي نبدل ارمي الوقت 1970 نعيش ذي الفرح ذي الهنا يمير دوني تبدل يشمد الدولة النظام كل شيء بدل après on a eu la décennie noire 10 سنين et c'est cette décennie noire غارزان تامورس ماني غاسكن الجزائري يبدد il milite quand même, il continue de lutter. في الحسب ما سامحي لو كانوا نبدل راه في خليا ان لاكول ذاك سكواسن 70 لو كان نبغي خاطر شفيغ الجزائر رحمة بويلة او مينيستير افيك الاشراف اش نقار ناس يقارسن نكمل شويت صارف كان صغر صارف في لاقل ماني ونتجاير روميث كما نعوض كوم لي فرانكو ميزولمان نعوض ان بون نيفو وفين صريت كومون سا سباس انا نوفو كونسيبت انا نشتيني الحزب فرنسا ماشي الحزب فرنسا انسان الجزائري السنتا قبيلي تخي بيان يقاريس السنتا روميث بارفي السنتا انجليزي ماشي الحزب فرنسا تمورسنا ماني ثروي الدنيا الوقتني ثروي الدنيا خاطر بدل لنا طاس الحاجه الاصل لو كان نبغي نقي مكان ذقيلنا نكمل كان سوسلاتنا الثقافه ماني يوكلي ما ديريت لا دايره ولا لا ريفولوسيون الدنيا تبدل امشي سيقار فرانس فانون لي بروميير سرون لي ديرنيي مقولة مش ثمور تبدل دي دقيقة ني c'est un pays qui recule on accuse une régression terrible c'est pas tellement que ce soit dans les vêtements c'est pas nos costumes c'est pas nos traditions que ce soit dans les mentalités donc ولا كل يسعى دور ذا مقران ذو نشتاقيا يعني ذو فدلاقيا ديلان اما كاين زمران ندو ثيليا ندو ذو فريدا رايا وين تمورث غار الزاثه تيسيوض غار مكان تمورا يتقدم نساقيا يكزمر ذا تيلي تيكلي نظن ذو فريدا رايا يسيوض غار تسويعتي غار دنبضا ونادي من يغصح ونغير ركاكي ثمورثاكي Un pays comme le nôtre, riche d'histoire, riche de culture, riche de ses hommes et de ses femmes, allait basculer comme ça dans l'obscurantisme. On aurait l'air parce que de chez Aminir, Drel Tamoursenar, vers la modernité, tout en gardant les valeurs. Mais malheureusement, les révolutions, les systèmes politiques
ont changé la situation. انه انا لما مشوار كان القرايه مسا حيزق في بلاد نكمل 83 ذوين تخدمات ذوين مازال تخدمات ارسا تدرس الكازيما اثير رحمه ربي ذوين خدم ذو غليف نتصرف كاع يميرنا يجي اكو مصطفى الشرف يقلان غليف نتصرف كاع يميرن ذاني سنم مولود فرعون يعني مولود فرعون الى ميوسن نعطاس انت دوك وركازي ما فلاس يعفور بيه ميوسن نعطاس خاطر الشيخ انو باباس بوركازيو نسيك صغر في غاون نسى جدي كان لا بورس نسى يستشق من الكوراج كذا يكمل د الشيخيو دام واحد الشاذ ثالو نفق دونك مي الشيخ نزيش ويني دي فرنسي لاكول نورمال واش انا راميا تكذابين ثاني وانت كذبت ماني كل شيء قرن سن السفران ديال كازن لالي فريمون يرنا قلا دوزان تكذابين تصيك خصن انه ياسن الوقت اني الشيخ بابا ما يحكوا نسا ما يروحوا صغرباز سقندور قذفل حافي لاز c'est vrai que c'est le produit de la sélection naturelle mais عطاس يتابن كتحفظن ماشي الدولة الفرنسية بغان القراية بغان ضغرن بغان نتفاهمن هذايا سي سا بغانا نتفقد سي الميزيريان ساعدان ils ont vu la valeur économique d'un diplôme الوقت اللي مشى مني ماشي بغي غاميني ماشي فرنسا يبغانو encore تصيك كفران لي بارون وقاعدين الشقان نراو نسانو ولا كولي روميان خاطر وقاعدين في ذلس وقاعدين في الدين عطاس الوقت اللي لا راش يقارن نو كنت ساعة زهر خاطر بابا ناخذ الشغل كون نساقي صغر نساقي يبغانا نغار voilà donc c'est des époques où on tire une expérience تفهم هذا ماشي تلحق الدونيت تفهم هذا ماشي c'est ça ma prise de conscience s'est faite dans ce parcours هاكو تموسني يعني تيمليليين يقلان لك ذواطاس قرقازن قذلس مقارن لواننيا يكمي جانا ذي ثزورايا كان يفاند مزونكنيا مسا محيزة تخدم مشوار مقارن مشى مديني نكوني نحمل تمور سناق ونتقلب على مرحوش مورا النظام غاصر غاص ثاروميث لو كان نكذو الكازي ولو كان دانا فين نسنا سيدنا وين المزينة كي لكن ذا شي دي بوينو الخدمة كيخدم تكذابين خاطر faire la promotion de la lecture. Donc j'ai fait une collection, c'est ma collection, la collection Empreinte, et qu'elle dessine et des bouines, des idées pour l'Algérie. Il y avait les auteurs avant l'indépendance, il y avait Kateb Yassine, il y avait Feraoun, il y avait Mamri. Yokwidni, Safouine de Medden. Ensuite, après l'indépendance, il y avait comme Tahar Djaout, comme Tabo Samrouch, Ben Hedouga, Mimouni. الجيل النظامي الوقت النظام يعني أطاس يدبوين. Donc, mais à partir de 75, on a les auteurs algériens dans les programmes scolaires. Quelques textes de Feraoun, mais après, avec l'arabisation, il n'y avait pas du tout d'enseignement des auteurs algériens.
Et après, Néras, la carne, Nejika Kerash, Sissinara, Mamri, Sissinara Katabiasin, Sissinara Mimouni. Et Cap Vert, c'est qu'il avait né avec la collection Empreinte, avec les éditions Casbah. Et des choses, ils se le courage, mais de mêler leur الغاشي مد نزران des خدمة نيلو كان مشيتين غادي زاكنن طاوس امغوش ونزرا يوكس الذي دونيت ما سلد الحاجة مثاكيش يعني دبوغي لها يعني دبوغي لها مثلا حيث يعني ذور فنانية يسيث كيفي مشوارين ذي القرايه الا 83 يمي ذايني ثني راس هذا حبسه وما كثير زمرضه تكملوا ثني راس ذايني هذا حبسه خاطر ولا غنمشي كبدل غنمشي تبدل تسوع تمشي كبدل لا كل ماشي ذا نشتني تبغي في المينيا وتقبيل دارا كي نوفغي غير سشلق جوستومون نوفغي غير سشلق en 83 مي فزاغ لانتريت رقيم غير بلا الخدمه ذا شتي كي جان تروح تكمل يعني غير كتولي تخدم ولا تروحوا في دار جوسك لا ميزون دو لا كولتور ديال البيار وقما كان كومون دير ان اتوليي دو ليكتور وغادي كذابين 20 وين يروحن هذه غار مش تروحوا مقران باغ اكزومبل ولا يبواش والسنرة مش s'orienter. À droite, à gauche, mettre les accidents acquis, c'est parce qu'il y a un problème d'orientation et de structure de l'espace. Ou là, des exercices, à droite, à gauche, devant, derrière, etc. Avec la craie, on dessine la route, les maisons, après, نقوم au tableau, le plan né, et sur le cahier, pour qu'ils apprennent à faire un plan. Mais personne n'a un plan, personne ne sait lire un plan. Et ça, c'est très important. C'est très important parce qu'il y a des problèmes d'orientation. Des problèmes d'orientation. Alors, Kemmler, puis après, la maisonnée de jeunes, il y a des conférences, les jeunes de l'université, et puis, la maisonnée de la culture, et c'est ça le drame. La culture, elle s'arrête. Et même après, comme l'article بينك qui Empreinte, la collection اللي هي مازال ثورة يعني ثورة ديس اللي تزوره تعرضي وكنا تسهلوا ثغوري تغدي الوقت ثارو مثل ماشي شوط كان ماشي الحاجة اللي فهمها حاجة de niveau de langue de niveau linguistique veut dire avec la colline oubliée de Mouloud Mamri ça cesse ça, il y a juste une tasse après Kemmler avec Daj Betar, la grande maison de Mohamed Dib, a changé de couleur que la grande maison Daj Betar avec CSS, parce que vrai, il y a qui est Walin, que Tlemcen ou la Kabylie, ça mourse kif kif. خاطر يشمن قرن سن le ghetto. C'était pour et sur la vraie histoire, Après, Kemmler avec Firaoun, Kemmler avec Malek Ouari, Malek qui a écrit le livre Le grain dans la meule, dont on a tiré un film, les rameaux de feu. Hein? Oui, des soufars Iftisan. Oui, les rameaux de feu, c'est Iftisan. Je confonds avec Asdin Medour pour la montagne de Beya. Et ces films-là, c'est des films qui sont très, très enracinés dans le pays. نكيني في خاطر المصنكي والشنارة مش تلحو دونيت زيش
هذولين ماشي يعيشن دي ثمرة القبايل ماشي يعيشن دي الوقت مثل مثلا دي الوقت زقلو إلا قد فهمن كتفكران مش يثلاجيش كداويني منسن كداويني منسن فريض دعني توسع مروش ثورير تدعني عرفت توسع مروش يوثن تمطوث سجيون ورث برا امكان يتو خلال ذي ثمورثيس وتدي صحارى ومكان يتو خلال ذي ثمورثيس ماشي سوى انت يوك ثواشولتيس امي ماس امي ماس كمية مثلا بحس اما ذي كتاب ثقيا اما ذقوين اني نطاشي تمسلاي ضعف توسع مروش الشغل سميتي توسع مروش خاطر تواجه ساتاس إذا شدي غاضن فيستيفال بان أفريكان 1969 نسات تروح ثغيل نسات مدن تامورتيس وسامي ذنارا شنو؟ فيستيفال بان أفريكان من رغم رنت presque دي الحبسة لوتيل ليتشي et que تزكنا ريمانيس. Heureusement, elle a fait une conférence avec les étudiants de Benaknoun. Mais quand même, البطلة مقرن. Et il y aura le ZEF, sur un article dans Le Monde, parlant des dirigeants, qu'ils y prennent garde. S'ils ne donnent pas le même statut aux amazigophones qu'aux arabophones, eh bien, c'est une grande erreur, parce que nous sommes quand même un même peuple. Voilà. Mais Tao Samrouch sur la Zikdabine, attache Arbel le Taos, c'est que t'es مسيحي, t'es chrétienne. ما الناس قثار لا ماشي ذا الناس قثار يماس ياس الميزرية لانت دونك يماس غوري باباس chez les مرافضين روميين وفاهمة دونك تطف دين مسيحي دونك قبل طاووس ثنية la France a de la civilisation. Le camp des Mourtib, Mozart ne m'aurait pas manqué. C'est-à-dire, ça quand même, on a une personnalité, on a une âme, donc, et elle montre que justement, la soi-disant civilisation, en réalité, c'était pas du tout pour nous apporter à nous la civilisation. Ça a été des grandes fractures. Même Jiménez Mouhouvamrouch, il a aussi souffert de ces fractures-là. Ça, c'est l'intolérance. Alors qu'il aurait pu, dans son pays, être aussi vivre pleinement sa foi, sa conviction, etc. Mais ça, c'est un produit de l'histoire. توشلتي نعتبر نعطاس خاصك نعطاسي دبويني ثمور في غراولا نعطاس ولا عطاسي دبوين des sweaters de Fresnes au temps de la Révolution, Carnas, les prisonniers nés, la plume de Mouhoub, elle est mieux qu'un Kalachnikov. خطر أولي تسوي دوال تسوي زيني الهان كمدن فهمن كمدن فهمن. Alors c'est dommage تشون وذني يوك حمل أنت مورتنسن خطر وذني تصح حمل أنت مورتنسن. Après après Malik Ouari هضرت في فيراون تاو سمروش تكتبت يقماق ترجم سمازيغ ترجم سمازيغ après هضر de Ben Hadouga de Mimouni Tahar Djaout يكملوا ma série avec Frantz Fanon خاطر يظلي هضرن داتاش في la télévision. C'était pas un Algérien. Il venait des îles de la Martinique, mais il a souffert du racisme. Sa peau était brune, mais des bordeaux mourtakés, et qu'il a fait avec les Algériens totalement. Il y a لا يظن يتكذبت justement هضرت في الناس c'est les damnés de la terre
Il y a Nayoret, il avait une leucémie. Voilà, Yoret, voilà, et puis le jihad et tout. تكذبينك سوانا تلاق أتصل تقارن سصاد كني يعجبن ما دمي كي دينين شمني كان غيملان لي بون زوتور قرب الطن غير الجيل هيدي كيرن ثورة يقران ذي لاكل ماشي ذي لاكل ني نتزوراني نسقوس الاستقلال ذي لاكل النظام ثورة دعني مسامحيس لو شون دو لا سيتال القدر هذا شو لا تسا خاطر لو كان تكذبتني والله توري غيرك ادفع تساروغ دي بتي بابي كيكي قمقتن ديال القجر البيرو يبواش تيلس نميتنا يدا شغل تسقي مدارا بوغ نو او تقمد تكذبت جماعتني قمقت كذبت الحباب قرن ينيوري قال نو الا قد دفق وتغمي راه كان ديال القجر كي دفق ان رياليتي كاين دا شوف غير تزيكنا دا شو تابنت تلاوين النار زيش ما ولي يما ما ولي غيايا يما سقما شفيغياك في اللاسنت والله روان تتاب je l'ai appelé le chant mais je fais une dédicace, ce n'est pas un chant, c'est un cri pour honorer les femmes. Les femmes algériennes, c'est des femmes de devoir. Même quand il y a les problèmes de l'immigration, elles assument les tâches de la terre, des enfants, de tout. D'ailleurs, ديت موراياكم مدن شكرا تلاوين الجزائر جوستومون في الخدمه نسنت في الفهمه نسنت ما تولي دور غران ترى غاسر غران ترى ماني سنت الفهمه Et ça, c'est très, très important. C'est très important. وربانت الصغران تدويدي غران سكرن تدويدي غران ذاني مسامحيس خاصك اني ثنتي ور غرين ترى معناها تمثال تاكي امزونا كني الحاجه كمي يقطفنا مكان مقرن ذو ولا غيم ذي ثوثرتيم ير كل تسوال تمصليض فلاس الا قاسنر تجميلت خاطر اطاسي تابنت اطاسي سوسمت أتصير فدنت l'antiquel Zaf ailleurs m'a envoyé un reportage qui passe sur la télé berbère ما تجيك الوقت لقضن الزمور الرجال اللي قيم يصدر التجرا تلاوين مساكين تجمنت الزمور l'image كي لو كان دا il faut l'effacer totalement ça devrait pas exister ولا الوقت كي ça devrait pas exister جيش ثما يشوار ولاش سفاسة سنم النبريد ولاش دبوري قلين ماني ما تولديني ما جمتكي يقيم قرو العباد الشغل طبطو ثاي ببن وزمان تعاون ذرف النسين الوقت كيسي مثلا حيز ديما يعني غافين ثوريض نغد لو شون دو لا سيتال زروت حمضات مصليضه تصغف في ماني غاف ثوذرثيم حمضات مصليضه تص في ماني من وين تخدم والله كاينين خدمه سيزي شيكات تقول مي الحمله غير تكنا غير ماني ومن الصح ماني داين ثمولي كي الخدمه السفريد بلا ما بغير هكا دعني نيجي ونشتاقي فغاد مصليض غاف يون نوسارو دعني فيلم دوكيومونتير يخدمن غاف ثوذرثيم J'ai souvent animé des cybercafés un peu partout et Amiro, si vous voulez dire comme un documentaire, c'est un jeune qui parce que là, mon travail, c'est d'aider les jeunes. Il y a un documentaire, il y a deux ou 3 ans, c'est à la cinémathèque de la rue Ben Mhidi. Alors, au lieu de faire, il y a des phares à la télévision.
qui disait qu'on a la télévision. Et puis c'est le directeur de la télé algérienne, Inès Nsar Sordienne Kathnar. Voilà, c'est dommage. C'est dommage qu'il n'y ait pas de sponsor pour un travail d'un jeune. Et puis, il y a les moyens. les moyens. يبغي الكنيكا صاونا البطل مقرن البطل مقرن نشوف اللي تهضر كاين ماشي الفيلم صغير مي سي سورتو الخدمه يعني انت قاعد تبني تاع يتاب بي الرياليزاتور عطاسي يتصرف اوسي ايمي ثوالا الدوكيومونتير يعجبهم ممكن يضحكنا غاف ثوذرتي مديس لو كان نبغي ديزيكن الخدمه يخدمها دغرباز une leçon par exemple hein ou un texte de conférence entier hein mais il n'y avait pas de gros moyens mais il faut lui rendre hommage à Mirouche parce que vraiment il a fait un effort maintenant. C'est le dommage c'est ça داينا راه مشينا كمين الصح ماني كلمه زينه كثوالين كذا هذه سنن nous saluons Ismaël, c'est une femme d'exception donc Jahra Mhiz Ouksel une femme d'exception يدي سوف عم كنظام محمل عميروش وغادي تم تجميلين النظام امس عام من الصح ورغلغارا كاكاس صوضه غادي دير سرن تجميل راني تجميلت مرتين ديال عرونا ثلاثا بليزيور فوا ديزيوزو au palais de la culture الحق تقدرني عطاس من تجميلت ويديرن تجميلت les femmes leaders mondiales de Monaco elles m'ont choisi comme femme d'exception تعجبن مش السنق روميتك مش يتهضروا اللي كاين يخدم كي خاطر ما منين نحفظ تاروميت عطاسي نتابع كنحفظ تاروميت ماشي وقت في كان هكا عطاسي نخدم سي ان بوتان دو كيغ شغل تاروميت تسكسب ماني داين ندول النظام فرحة ما سامحيز بلا شك ذي تجميلين كي ذي تمليلين ذي تيلين يلتي كلت إذا مخدمن ثلاث تجميل تنظن كيش فيغ فلاس ومحسوب تسعة غزل النظام تسعة سيمبوليك يعني غادي نيغ ذي تعساس oui en fait le titre de la colline oubliée c'est وتقمغريكا دا المولود يهضرد في ثاساست c'est un endroit un peu élevé, une sorte de lieu de garde avec une petite pièce où se réunissaient des jeunes gens pour lire de la poésie. Donc c'est un lieu qui préexiste à l'écriture. Donc et après ثاساست مازالتش. Alors, symboliquement, mais c'est un moment très très fort, le symbolique. Et puis ça a une valeur symbolique. Une pièce où se réunissaient garçons et âgés pour lire de la poésie. Le symbole, après cela, il y a eu la mobilisation, il y a eu beaucoup de changements, il y a de l'émigration. Et Goulen, ça خامسة كنت اللي يرى كلمة يكون جمع يرانا نيلي جمع. وصدرها خاطر كل يوم يطفى بريديس كل يوم يطفى بريديس. Mais c'est très très fort. C'est اللي واقيلا ديالنا مي اسمي سلين خاطر ولا ذي مزداغ يعني ويدي ديوسان حضروا ناس ذي الفرحه مقرانا خاطر شميني ذي لسن التوريرت ويا انا تمياروت فرحنا طاس et ça marque la jeunesse les jeunes حواجن cette représentation
بعد ملي ولا سمكي مسكين نزقليتو فرحت مع ذي ولينت قرنتي اتصق دبويت لو كان تروح مقلاغ نقيم لي وجيلا هذا تسقي من الكوراج مولاش مثلا حيز ولا كما كان نفضع مسلاي ارثورا لك ديت مليلين ضغني عند تمسلايض ثم نضاطاس سويني زمرنا داوين المزيان ميلا ولا هيثنا كنيلاق ميلا في كاس ثموسني إلاقا ثم نضاطاس باللي المزيان أرانا ربي غاساقيا أزكاذن هنا رايفد لنوذ من تموت ولات من الصح الشيء كذا يغال قبل ما ولي غامب مش كوم لا جونيس a été abandonné المزيان كي مسكن أرزان انجيلان وشين انت مرسنسن وشين تاريخ نسن نكين نتعرض كي لي كونفيرونس كو جو في يشتر مية لي كونفيرونس كاس نفكر شوط سيرم وشي خاطر فو با نون بلي مساكيت نروح نغني من نسن سي تيريبل ينقدرون تولا ينقدرون تولا دونك إلاق دناوي شويط سي مودست من نقصص سي مودست مي ماد ملي غيكا كي دينين شي من غير تسق من السير ماشي من الهاينه تخدم نغسل إلاق راسنا نتجا إلاق كملا ارمي يسولد استاذ عمري مسا محيز مسلاي ضعف فويني ثوريض مسلاي ضعف كرا سوق مشواري عطاس لي كونفيرونس عطاس اين هثي قلنا ساقي دي شفاوات الجمذان نعرف مسا محيز ذن حضوري تحضرض ذيال في مليليين دي تيلين غافي ذلس يال إيهراون نتموسني عكنيس نسمع مع مريا ذي ثبرات نتموسني تيليض ذينا وتزقيرض يعني يمذانن غارو مكان خاص عندها يبعث خاص ذندا هذا اسمي كمينا انت فيك مدي ما تمزواروث من الصح انك حمراء نخدمه يحمراء وذني يصرحون تحسسن les conférences مش عامينير ذا شو بغير dans les conférences dessinent la littérature algérienne mais elles montrent aussi les dégâts qu'a fait la colonisation mais l'indigène nous sommes les indigènes de ce pays, on habite ce pays. C'est le vrai sens du mot indigène. Mais dès lors qu'on vient de m'amener les indigènes, c'est connoté péjorativement. Donc, l'Algérien, il faut lui redonner l'espoir et l'estime de soi. On est comme les autres, on n'est ni plus ni moins, on est comme tout le monde. Et c'est ça le plus important. C'est de leur donner de l'espoir, C'était théorie en fait, un article, c'était vivre ensemble, vivre mieux. J'essaye d'apporter un peu une réflexion. voilà. كانت مسألة سوازالي سواء كان من هذه ديالنا الوحيد هذه ديالنا جميع ساقيا ثمسالة كوكي نودر يعني كيمين في عوالي يذم في القرايه مشي قلاقه دياليا في مدنا مشي قلاقه ديال السنه مزروين سنه ديال السن ديال السنسن تيكا قلت تمسالك جاري جنبنا غايش الجميع. C'était un article que j'avais écrit comme ça pendant l'été, Ifred dans le soir d'Algérie, et c'est grâce à Monsieur Bouchama, c'est dommage, دي روح أتصاث يغرون يقوميتي كابينك. هكا جوبا إديسيون غور ديفا. غور جوبا إديسيون. جوبا دمي ماشي إلبا وين يبغى تكذبت. تلاقيت انت كتبت سنين دعني ثارض استجملت ماس أمحيس ذا القازم بالخير محس ذي كمي ديور انت كتبتي ديا استريض تجميلت اللي غاش تجميلت خاطر شامين ذا القاز
C'est un grand monsieur, c'est un grand monsieur. أطاسي دي بويث مزيغ، أطاسي دي بويث عرب، أطاسي دي بويث روميث. ماني الوقت كي وصبغ على الفهمة. وصبغ على وين السنن. مشي سيقار طاهر جاود. Quand on accepte la médiocrité, on ne sait pas où ça va s'arrêter. ما قلت أني نبوظ. ما قلت أني نبوظ. الرو النور غرنا راه مساكيث تغاضن تغاضن الانتيكوال والهثوال إذا كان سنين ولي فهمارا ولي السينارا أهضر كان شوط يدس فكاس كان شوط القيمة ولا دي دقيقة يعني أدي فحث وين لان يس أتفضين النظام خاطر أغرب زكي السيستم كي نغا الفهمة نغا الفهمة شفيغ يبواس اللي يدم نو قلت مام إلا أكلي حددوا رحمة بوي هضر كي مشى انتيريسي او جون نصرح نداوي شرط لانتيليجونس الفهمه اي بي ابري ولي رقي نغاس نو كون متفاهمم روح غدن كنا وي مشى السليم منون اروح اكلي رحمه بوي لي نغاس داين نغاس الصباح ان لا داك نايا يا رقي ووال نغاس ماشي لانتيليجونس كني خصن الانتيليجونس كنت خصنا شكون يخصن كان كان les conditions d'épanouissement de la pensée, c'est tout. كاي وكنا المزيان السيا أما كنا تواشلتني غاف دي مسلاي جاوت تواشلتي تدون غار الزات ماشي تواشلتي تغالن غار ذفير أطاسي تخدم الضافي في السنة مازيغ أطاسي مسلاي غاف ثمازيغ ذي ثمورثنا أم كي إيدي بوان ساقنا رفض إذ للسنة غاني مسلاي غافو مزروينا غاني سين إلا قاد سنن لا رسقيني. Le dernier texte que j'ai écrit, c'est un texte de Mouloud Mamri, d'un poème kabyle ancien, ثقصت الضيور. نغاس أتصل القرن تكذبتكي تفقد البوامني جو لي اناليزي خاطر ثاني الناس بغات تزوج نشا يختار الركاز انكاس تضرا ديال الوقت ني ثمطوطه تختار الركاز وقما غان ارتيكل il est sur le site Mamri تولي ذا مش لي مونتاليتي ont évolué selon les périodes historiques selon les mentalités. وقفنا ضرسي ثوريض من ميكان لو تكست ثوريض من ميكان وقيا نقصت النظيور quelque temps le jour إن تجميل خديجة حمسي في راس monsieur Assad إنه devait le transférer غاس ستوفانا ضغرن وما ضغرن شوطني داوني ما نسن نو خاطر نكوني ماشي تصربة سموشوها avec les proverbes tout مازال ارثورة يما باغ اكزومبل يما متقرر خدم هكا مديني ثقصيت نضحكو كتفهم هذا فهم الفهم كوم سا ليدوكاسيون سي كوم سا ليدوكاسيون. ثمثلت انت مازيغ ديما مسام حيس يعني تمسلايض اطاس في الحساب مساقيا اين كاكيا تسويع تاكين لا اسالي مورثنا ام كان كاكيا نتمازيغ تساقيا الى وين يتواخذ من بلا شك والى هذا الى الاخصاص ضغنيا ام كي طوالات خمينيا من الصح إلا قلنا نخدم أطاس انكور مازال ماشي كاين خاطر ناسيونال اوفيسيال بوينا غد نو إلا قل خدمة أطاس يفو شونجي لي مونتاليتي خاطر ولنا الفايدة لاصل بوغ لانستون ماني أطاس اللي يخدمن ماني لاقوسي الحكومة تبدل شوية سير الناس مولاش ça va être constamment fracture, résistance, fracture. Et ça c'est pas bon pour le pays. Et là c'est là الخدمة ما تولي ثلاث النار dans l'oralité صدرن كان مازالت 30
أكثر 30 القرن دو كولونيزاسيون مازالت لا تهضر المدن. دونك سا القوة سا أين داوي أين الهان خاطر 30 pendant 30 siècles grâce à l'oralité مازالت. C'est que c'est une grande culture, c'est une grande civilisation et ça c'est très important. Mais il faut avoir de l'espoir, il faut travailler, c'est sûr, il faut travailler. Malgré les embûches, il faut continuer. إلى النار. لو كان نبغي نسكفها فإلى النار. إلى النار. يعني voilà. Il faut comprendre comment fonctionnent les systèmes. هكا خاصة كاس ثنيض يعني ثمسليت بوضغار ثالي ثاقيا نتورا قوزم يعني الوقت وكان تقول دا ساقيا معنا يبودي وكان سيتسون في كتاوي اللي ساف كملي وكنا تقولي غير الزاتي وكنا تقولي الجيال النظام. Oui, c'est un gros problème. يعني ثورة تاس اللي يخدم attention, on a des docteurs, on a des experts, non. لأنه ذي تارو. là où c'est rem كده بشويت il faut du temps. Monsieur, on se préparait les erreurs avec l'arabisation. Et là, et on a des valeurs. On a des valeurs. L'université de Boura, de Bougie, de Tizi Ouzou, s'offrant des moqala qui haddadou, c'est-à-dire pas une débouille. Attends, c'est débouille. Nikin yamqar migro hakaki yogali yagvel amqrar vraiment c'est-à-dire pas. Parce que vraiment, c'était quelqu'un qui était modeste. C'est débrouillé. Et voilà, il a fait parler de toponymie, il a parlé de l'histoire des Berbères, il a fait des dictionnaires. C'est incroyable, il est des siffles. Il est comme Del Mouloud, سيفلن خاطر يلاق مولاش ابقى غير يروح ياك يلاق غير يروح ياك خاطر لي كولونيزاسيون سي سا. مسام حيز يوكني كانوا قبل انكفو ساكي خيرك سقسين كان كي سلم غاولا مشوار الحيض ذي لاكول ذي القرايه يتصغر ضير كل تمقرض ساكي ويدي تصغرض والله بسم الله ارثوره. C'est les pieds noirs nés de la colonisation. J'ai reçu une lettre il n'y a pas longtemps. C'est 60 ans. Si je fais des choses, c'est incroyable. Donc, on représente les enseignants, c'est le hiba. C'est des personnages d'identification. Ah oui, voilà. Mais puis sous les mètres, mais les leurs, c'est une sorte de frère ça veut dire etc. فرحض ما ثني تمقارض ما سامحني فرحض ما ثني تمقارض كل هذا شو دفاض كل هذا شو دفاع والله هما يناد نروح غاكن dans la région à Messonnier j'avais affaire مشي واحد الليل ثم طنطني قدام يدي سنيدة شغل كي مسنياك مدن. À toutes les 5 minutes, elle dit Madame, merci pour le livre, Madame de Shkron. Et bien c'est ça qui est gratifiant. Pour rien. Hein? هكا في الفرح ما ثني تسمى قارض ودانينو ثنين بلا شك فرحان يلتي كلت مراكب. C'est ça le métier d'enseignant. Il y a plus de. Et puis il faut dire qu'il y a beaucoup de bouleversements, la technologie, les mentalités, beaucoup de choses ont changé. بلاش كما سامحي إذا تصن تغاوسيوين يكميس فرحان دي ثوذر ثيم أنا كنا تبذر ذاك يوث ناغسناث الحوايج جي إمي ضران دي ثوذر ثيم يكميس فرحنا طاس. L'indépendance, c'est très important. Le Canab de la période de l'érage, j'ai assisté au premier pas sur la Lune à la télé, l'indépendance, et puis à Raoui aussi, c'était, alhamdoulilah, ثلاثة وراوي بوندي منسن ذا شيء فرحان أين مادلي سفرار ديون
ويسين والو ابري يروحوا وحدس يستنى بريديس. C'est ça le problème, c'est de leur montrer le chemin. Leur montrer le chemin. ويونس قراوي ما سامحيز هذا طبيب يونس قراوي. Oui, Younes c'est mon fils Jamil. Il est chirurgien pédiatre, chef de service dans un hôpital de Paris. Il m'a dit les tableaux. Et il fait des expositions. Il est reconnu, il a un catalogue. Il a vraiment fait du chemin. يخدم ثكلوث هذه تمورث. Oui, c'est le plus jeune de mes enfants. C'est le plus jeune de mes enfants. الله يبارك. نغد ثغاوسي وينك ميس فرحن هث بلا شكل انت ثغاوسي وينك ميس نغنان يكميس نغنان ذي ثوذرتيم نعرف لك راه انت مسال تساقيا تمني ظهر في اللي تستخدم تستخدم ضرا. لو كان des projets, ça a plein de projets dans la tête. il y a beaucoup, c'est un vrai chantier, l'Algérie. Où il y a des c'est-à-dire surtout pour ce qui concerne l'histoire. Ça a des projets dans la tête, mais il y a des limites. Il y a des limites. لا كانت الحاجه كانت غاوساك ميس حزنن سيدي ضران تحزنيكم في تمرسنا غمشي ثغال ماشي تمرسنا يضلي ملا يون الشيخ كان جيت une conférence انا دي مدام تتصل في الجيريا قالت الجيريا كي جيك نيتي قالت الجيريا كي إن دول الصح. Et là, il faut remettre l'histoire sur les rails, il faut instruire les gens, lutter contre l'ignorance. Même si c'est Nadal Mouloud, il faut lutter contre l'ignorance. C'est l'ignorance qui fait que والغرنارة والقرنارة وتقلبنا راس الإنسان صح مش منير والحمل اللي ما نسن خاطر كي الاستعمار كاين اللي يخدم الا كمير تمدفير تنقارو سلام يبوس الجيوث انت ذويلت ثنيض الصارمض يعني لو كان كنيا غير سوين يعني تبغي ثلي هافت تصعود ورثلارا ثنيض سلمى لو كان ساعه غشتي لهاني وكنا شنو وش شنو والله ما شنا لأن حملنا الشنا ساسي ساغيا الشنا مي من خصها خاطر مش مني من اللي يغدق خام بابا يوار شنا با كيسيون لا راديو ولاش دونك يقيم une sorte de blocage. Ensuite, ملي قرر ديال ليكول نورمال غلي غدي يوث نطرمي تاكن تسمسيي ما ديري نسقيم لاكو غاركين سكاري دكاكي هنا tu chantes faux un autre blocage هذا يعني قيمكن ما سامحي فرحة عطاسة تصيمي دوسيض أساقي غير ثويل تاقي من مسلاي يذم ثاني مير تعطيكم صحة غاس ما غلطة خاطر أولي و تقبيلي سوري الشرح طاس تقبيلي قيل كامم بوغدي ماني حتى مسلاي ضكني قوات الحال لو كان صرومي تدوي غش صار مانين لن ولن ولشي منا هذا لا مصلير داكني قوات الحال نفرح طاسي ميا ساقي مدنا ذي السنين مشوارينم أغزر ثمطو ثاقيا نسيدكا ذا شو تخدم ألا ميثبوضا ساقيا غير ومكان يثبوض خمينيا أساقي ما سامحيس خمينيا ذا مذيا ليكزومبل ذا مذيا الجيل اللي كرن ذوي ذا كارد ديتنكارن يواكني في المزيين لك ذي المزيين تمورث هذا عن ذن ذواليني ما نسن غير غورم فرحة عطاس خاطر ما روح هكاكي تزوجوني غابويغا تلاقي وث ريهن تكذب ثك انت ما شاهوش ثنيا سيماس بغي غادو غالغ من الجهر ثنيا سادو غالغ une écrivaine comme elle donc au niveau de la représentation ça joue beaucoup
Et c'est ce qui manque à ces jeunes, c'est un modèle, s'identifier à quelqu'un. ما روحوا سني روحوا غادي يديني نحواجيكم ما تصير دبويد il faut pas nous abandonner. Comment les abandonner مساله مازال تيلي يدنا مازال نتمليلي يدم ومازال اكمل نتوالي ما كيكمل نتوالي ثراير كل ذي تمليليين ومازال نهضر نوض كتابين النظام ذانيا مازال نهضر نوض كتابين النظام اران غار يوكني اني سينيس انت سكلا نتمورثنا فنمرتي فيك النظام اكمل صحابوي ادخل مغين ومزمره فنمرت نسالم افوذ مقرن نسالم فغزيل العمار صحاب لهنا فنمرت يكون مرا ايدي داني ذنا غيدي ظفرون ثمليلي ثاقيه لاكو مسا الجوهر امحيز اكسل جاكون ذي لهنا الخير ارثي مليلي